اوریجنل ہے۔ چنڳی قد کاٹھ والا ڄݨا، ڄݨے 111 کلو دا ہا، او اڄاں ہائی وی کم سن عمر دے وچ۔ تے جیڑھے ویلے او سٻالا میݙا بݨا، میݙے دوست ہن جھنگ دے، او جو آئے نا، انہاں میݙے کول پچھݨ لایا، مڑ ڈاکٹر صاحب تہاݙا سرٻالا کوݨ ہے؟ میں اوندا ہتھ کیتے، میں کہی ہوئے، انہاں کوں دھور لعنت ہے اوندے اتے، جنہاں ایندی ماں کوں پتاسے ݙتے ہن۔ میں جیڑھے سٻالا بݨ ڳیا، وت ملک ارشد جیہے دوست، انہاں سر کھادا، بھئی یار، تیکوں کیا ضرورت ہے، تیݙے کول فلمی چہرے کھڑے ہن۔ میں ول اوکوں ݙسا، میں کہ یار، میکوں اپݨی فیس ریڈنگ the پتہ ہے، میں ہاں گزارے دا۔ اے میں سوہݨا سٻالا نیندا تے میݙی برات شہر دی، او ول آکھسن بھئی یار، جیڑھلے دولہے کوں ݙیسن، کہیں نہ کم دا ہوسی، سٻالے کوں ݙیسن سوہݨا، او آکھسن اے دولہا کہیں کم دا نہیں۔ میں جیڑھا ایہو جیہاں مال ݙیساں، اوکوں ݙیکھ کے انہاں دا ہاں سڑ ونڄݨے، او کیویں تھئی؟ میݙی سس کوں مبارکاں ݙیوݨ ودے، ماشاءاللہ، دولہا بڑا سوہݨا۔